ئاللاھنىڭ ئەل-بەر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-بەر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-بەر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. ئىننەھۇ ھۇۋەل بەررۇر رەھىم. سۈرە تۇر، 28-ئايىتى. تەرجىمىسى: بىز ھەقىقەتەن ئىلگىرى ئاللاھقا ئىبادەت قىلاتتۇق. ئاللاھ ھەقىقەتەن ئېھسان قىلغۇچىدۇر، ئەڭ مېھرىباندۇر. ئەل-بەر، ياخشىلىق قىلغۇچى، مەرھەمەتلىك زات دېمەكتۇر. بەندە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-بەر سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئۆزى قىلىۋاتقان ياخشىلىقلارنى كۆپرەك قىلىشقا ھەرىكەت قىلىش كېرەك. خۇسۇسەن، ئاتا-ئانىسىغا ۋە ئۆزىدە ھەققى بولغان كىشىلەرگە كۆپ مەرھەمەتلىك بولۇشقا ۋە ياخشىلىق قىلىشقا ئادەتلىنىش كېرەك. مۇسا ئەلەيھىسسالام ئاللاھقا مۇناجات قىلىش ئۈچۈن تۇر تېغىغا بارغاندا، بۇ مۇناجات ۋاقتىنى پەيغەمبەرلەردىن باشقىلار بىلمەيدۇ. قانداق ھالەتتە تۇرغانلىقى، قانداق مەزمۇنلارنىڭ بولىدىغانلىقى، قانداق ئورۇندا كۆرۈنۈپ تۇرىدىغانلىقى، شۇ مۇناجاتتا تۇرغان مۇسا ئەلەيھىسسالام ۋە باشقا پەيغەمبەرلەرگە خاس ئىلىمدۇر. بۇ كىشى ئارىپ يېنىدا بىر كىشىنى كۆردى ۋە ئۇنىڭ ئالىي ماقامدا ئىكەنلىكىنى كۆرۈپ ئەجەبلىنىپ، بۇ بەندە شۇ ماقامغا قانداق ئەمەل بىلەن يېتەلىدى؟ دەپ سورىغىنىدا، ئاللاھ تەرىپىدىن بىر نىدا كەلدىكى، بۇ بەندەم مەن باشقا بەندىلىرىمگە بەرگەن ياخشىلىقلىرىمغا ھەسەت قىلمايتتى ۋە ئاتا-ئانىسىغا كۆپ مەرھەمەتلىك، سادىق كىشى ئىدى، دېدى. ئەنە بۇ بەندىنىڭ مەرھەمىتىنى بىلىش ۋە چۈشىنىش مۇمكىن بولىدۇ. ئەمما ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەخلۇقاتلىرىغا قىلغان مەرھەمىتىنى ئىنسان سۆزلەپمۇ تۈگىتەلمەيدۇ. بۇ مەرھەمەت ئىنسان بىلەلەيدىغان دەرىجىدە ئەمەس، بەلكى پۈتۈن مەۋجۇداتىغا قىلغان مەرھەمىتىنى پۈتۈن ئىنسانلار بىلىشكە ھەرىكەت قىلسا ھەم، پەقەت ئاز بىر قىسمىنى بىلەلەيدۇ، خالاس. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە تۇر، 28-ئايىتىدە، تەرجىمىسى: بىز ھەقىقەتەن ئىلگىرى ئاللاھقا ئىبادەت قىلاتتۇق. ئاللاھ ھەقىقەتەن ئېھسان قىلغۇچىدۇر، ئەڭ مېھرىباندۇر. سۈرە بەقەرە 177-ئايىتىدە، تەرجىمىسى: سىلەرنىڭ كۈن چىققان ۋە كۈن پاتقان تەرەپكە يۈز كەلتۈرۈشۈڭلارنىڭ ئۆزىلا ياخشى ئەمەلگە ياتمايدۇ. بەلكى ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە، پەرىشتىلەرگە، كىتابقا، يەنى ئاللاھ نازىل قىلغان كىتابلارغا، پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈش، ئاللاھنى سۆيۈش يۈزىسىدىن خىش-ئەقرىبالارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، ئىبنى سەبىللەرگە، يەنى پۇل-مېلىدىن ئالاقىسى ئۈزۈلۈپ قالغان مۇساپىرلارغا، سائىللارغا ۋە قۇللارنىڭ ئازادلىققا ئېرىشىشىگە پۇل-مال ياردەم بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، ئەھدىگە ۋاپا قىلىش، يوقسۇزلۇققا، كېسەللىككە ۋە ئاللاھنىڭ يولىدا قىلىنغان ئۇرۇشقا بەرداشلىق بېرىش ياخشى ئەمەلگە كىرىدۇ. ئەنە شۇلار، يەنى يۇقىرىقى سۈپەتلەرگە ئىگە كىشىلەر ئىمانىدا راستچىل ئادەملەردۇر. ئەنە شۇلار تەقۋادار ئادەملەردۇر. سۈرە مەريەم 32-ئايىتىدە، تەرجىمىسى: مېنى ئانامغا كۆيۈمچان قىلدى. مېنى مۇتەكەببىر، شەقىي قىلمىدى. سۈرە مەريەم 14-ئايىتىدە، تەرجىمىسى: ئۇنى ئاتا-ئانىسىغا كۆيۈمچان قىلدۇق. ئۇ مۇتەكەببىر، يەنى ئاتا-ئانىسىنى قاقشاتقۇچى، رەببىگە ئاسىيلىق قىلغۇچى بولمىدى. ھەدىسلەردىن تەرجىمىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: ياخشىلىق دېگەن گۈزەل ئەخلاقتۇر. يامانلىق دېگەن قەلبىڭ سىقىلغان ھەمدە كىشىلەرنىڭ كۆرۈپ قېلىشىنى يامان كۆرگەن ئىشلاردۇر. مۇسلىم رىۋايەت قىلغان 6680-نومۇرلۇق ھەدىس. سۈرە بەقەرە 189-ئايىتىدە تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەندىن يېڭى چىققان ئاي، يەنى ئاينىڭ كىچىك چىقىپ چوڭىيىدىغانلىقى، ئاندىن كىچىكلەيدىغانلىقى توغرۇلۇق سورىشىدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، ئۇ كىشىلەرنىڭ تىرىكچىلىك، سودا-سېتىق، مۇئامىلە، روزا تۇتۇش، ئېغىز ئېچىش قاتارلىق ئىشلارنىڭ ۋە ھەجنىڭ ۋاقىتلىرىنى ھېسابلىشىش ئۈچۈندۇر. جاھىلىيەت دەۋرىدە قىلغىنىڭلاردەك، ئېھرامدىكى چېغىڭلاردا ئۆيلەرنىڭ ئارقىسىدىن تۆشۈك ئېچىپ كىرىش ياخشىلىققا ياتمايدۇ. ئاللاھنىڭ ئەمرىگە مۇخالىپ ئىش قىلىشتىن قورققان ئادەم ياخشى ئەمەل ئىگىسىدۇر. ئېھرامدىكى چېغىڭلاردا ئادەتتىكىدەك ئۆيلەرنىڭ دەرۋازىلىرىدىن كىرىڭلار. بەختكە ئېرىشىشىڭلار ئۈچۈن ئاللاھقا تەقۋادارلىق قىلىڭلار. سۈرە مۇجادىلە 9-ئايىتىدە تەرجىمىسى: ئەي مۆمىنلەر! سىلەر پىچىرلاشساڭلار، گۇناھ، زۇلۇم ۋە پەيغەمبەرنىڭ ئەمرىگە خىلاپلىق قىلىش توغرىسىدا پىچىرلاشماڭلار. ياخشىلىق ۋە تەقۋادارلىق توغرىسىدا پىچىرلىشىڭلار. سىلەر ئاللاھتىن قورقۇڭلار. سىلەر ئۇنىڭ دەرگاھىغا يىغىلىسىلەر. سۈرە مائىدە 2-ئايىتىدە تەرجىمىسى: ئەي مۆمىنلەر! ئاللاھنىڭ دىنىنىڭ ئالامەتلىرىنى، يەنى ھەجدە تائەتنىڭ بەلگىسى ھېسابلانغان ئىشلارنى تەرك ئېتىش بىلەن شەھرى ھارامدا ئۇرۇش قىلىشنى، ھەدىيەنى، يەنى كەبىگە ئاتالغان قۇربانلىققا دەخلى تەرۇز قىلىشنى، قالادە، يەنى ھەجدە قۇربانلىق قىلىنىدىغان مال ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن ھايۋانغا ئېسىپ قويۇلغان نەرسىلەرگە چېقىلىشنى، رەببىڭنىڭ پەزلىنى ۋە رازىلىقىنى تىلەپ، بەيتۇللاھقا ھەج ئۈچۈن ياكى ئۆمرە ئۈچۈن كەلگۈچىلەرگە چېقىلىشنى ھالال سانىماڭلار. ئېھرامىدىن چىققان چېغىڭلاردا شىكار قىلساڭلار بولىدۇ. بىرەر قەۋم، يەنى مۇشرىكلارنىڭ سىلەرنى مەسجىدى ھارام زىيارىتىدىن توسقانلىقتىن ئىبارەت دۈشمەنلىكى ھەرگىزمۇ سىلەرنىڭ ئۇلارغا چېقىلىشىڭلارغا سەۋەبچى بولمىسۇن. ياخشى ئىشقا ۋە تەقۋادارلىققا ياردەملىشىڭلار. گۇناھقا ۋە زۇلۇمغا ياردەملەشمەڭلار. ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇڭلار. ئاللاھنىڭ ئازابى ھەقىقەتەن قاتتىق. سۈرە ئالى ئىمران 92-ئايىتىدە تەرجىمىسى: ياخشى كۆرگەن نەرسەڭلاردىن سەرپ قىلمىغىچە، يەنى ماللىرىڭلارنىڭ ياخشىسىنى سەدىقە قىلمىغۇچە ھەرگىز ياخشىلىققا، يەنى جەننەتكە ئېرىشەلمەيسىلەر. ئاللاھنىڭ يولىدا نېمىنى سەرپ قىلماڭلار، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرغۇچىدۇر. ھەدىسلەردىن تەرجىمىسى: پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: ھەقىقەتەن راستچىللىق ياخشىلىققا باشلايدۇ. ياخشىلىق جەننەتكە باشلايدۇ. بۇخارىي 6094-نومۇرلۇق، مۇسلىم 6803-نومۇرلۇق ھەدىس. سۈرە ئىنفىتار 13-ئايىتىدە تەرجىمىسى: مۆمىنلەر شەك-شۈبھىسىز جەننەتتە بولىدۇ. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسىم سۈپەتلىرىدىن ئەل-بەررۇ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەت-تەۋۋاب دېگەن ئىسمىنىڭ تەپسىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.